نرحب بكم من مجلة ميا، مجلة الصناعات الجزائرية التي هي فرع من بيت الأعمال لصادرات الجزائر. لا نزال متواصلين معكم من معرض الإنتاج الجزائري في طبعته 25، ونحن الآن مع مؤسسة رامي وبالتحديد مع السيد مدير التسويق سيد سيد علي. أهلا بك سيدي. سيدي، كما نعرف أن مؤسسة رامي الرائدة في الجزائر في المشروبات وفي العصائر، حدثنا أكثر عن مؤسستكم. مؤسسة رامي سيت اون انتربريز الجيريان جزائرية 100%، خبرات جزائرية مختصة في صناعة العصائر والحليب. سيت اون انتربريز كي a été créée en 2005 في 2005. Voilà, عندها plusieurs produits. C'est une entreprise qui diversifie les produits تاعها. Voilà. نعم، هناك العديد من شركات المنافسة في هذا المجال، يعني هل مؤسسة رامي تمتلك شهادات جودة؟ شهادة الجودة اللي تمتلكها رامي سي ديجا لامور تاع لي كونسوماتور الجيريان، حب الجزائريين لا مارك هذه، وهذه شهادة ديجا نعتز بها. سي نوتر برومي اوبجيكتيف. فوالا. فيما يخص الإعلام والدعاية والتسويق، بما أنك مدير تسويق في شركة رامي، ما رأيك يعني في الدعاية خارج الجزائر لمؤسستك؟ الدعاية خارج الجزائر en ce moment حنايا on exporte vers d'autres pays mais on n'a pas de stratégie في la communication à l'international. La communication تاعنا اللي بازي ici en Algérie. نعم، إذن ما رأيكم في مجلة ميا، مجلة الصناعات الجزائرية، بما أنها رائدة في الدعاية والإعلام لجميع المنتجات الجزائرية خارج الجزائر؟ Ça fait vraiment plaisir parce que أنا نشوف باللي c'est une première en Algérie. نعم. La majorité des magazines sont fixés هنايا في الجزائر alors qu'il y a un magazine qui s'est lancé à l'international déjà ça fait vraiment plaisir. خاصة أنها تصدر ب3 لغات يعني. Bien sûr, bien sûr. Donc l'arabe, l'anglais et le français, ça fait vraiment plaisir. يعني كيف كانت ردة فعل مؤسساتكم، يعني تعاطيها مع مجلة ميا؟ شوفي اختي، حنايا كمؤسسة جزائرية حنايا نشجعوا كل ما هو جزائري. Alors que c'est une magazine qui s'est fait remarquer, c'est une magazine qui diversifie. Il n'y a pas beaucoup de magazines qui se font à l'international. Donc elle va se démarquer. Et je la souhaite bien sûr la réussite Inch'Allah. ميرسي إن شاء الله سيدي. فيما يخص مجال التصدير، هل عندكم خطة استراتيجية يعني لتصدير؟ كما نعرف المؤسسات الجزائرية تصدر للدول المجاورة لإفريقيا، فما هي خطتكم الاستراتيجية للتسويق لدول العالم مثلا أوروبا؟ Bon, ça fait 2 ans qu'on s'est lancé l'exportation. Ça fait un an donc qu'on a lancé l'exportation. On exporte vers pas mal de pays, mais chez l'Afrique. C'est pas basé sur l'Afrique. On exporte vers l'Europe, vers les pays de l'Amérique latine. Donc on exporte vers pas mal de pays, mais spécialement l'Afrique. Bon, c'est un marché à ne pas négliger, mais il y a d'autres pays à exporter aussi. حدثنا أكثر يعني عن تصدير، خطة اللي انتهجتوها في عملية تصدير. Pour l'instant, ما نكذبش عليك، قلت لك حنايا on vient de se lancer dans l'exportation. Donc c'est nouveau pour nous. صحيح. Voilà, on a une stratégie de se lancer في l'exportation. Bien sûr, on va maximiser le maximum de pays. On va essayer de toucher le maximum de pays. Mais une stratégie زعما هكذا باينة on n'a pas encore de... يعني في ظل السياسة التنافسية الموجودة في الجزائر بين المؤسسات المصنعة والمنتجة، فما هي حصتكم في السوق الجزائرية؟ السوق الجزائري أنا نخلي الكونسوماتور الجزائري هو يقول لك الحصة تاعنا في السوق الجزائري، ماشي أنا نتكلم على الشركة هذه باسكو الشركة هذه راهي تتكلم على نفسها. C'est une entreprise jeune par rapport à d'autres entreprises algériennes هنايا في la spécialité هذه. Mais c'est une entreprise qui a son empreinte et son mot à dire في le domaine. Donc le consommateur algérien هو اللي يقول لك. نعم، يعني فيما يخص منتجات رامي بعيدا عن العصائر، هناك الكثير من المنتجات الجديدة، حدثنا أكثر عنها. Oui, Rami s'est lancé dernièrement le lait.
On a lancé l'année اللي فات le lait partiellement écrémé. Donc c'est un nouveau produit qu'on est en train de divulguer هنايا le lait entier. عندنا نديرو نوريوه للكونسوماتور الجيريان. On est en train de faire la dégustation aussi باش نشوفوا la qualité du produit هذا. On a تانيت d'autres produits مع le lait c'est le rami app choco. وكاين بزاف مفاجآت هذا العام ان شاء الله الكونسوماتور الجيريان في هذا لو دومين. يعني أنا نلاحظ في إقبال كبير من قبل الجمهور الموقع تاعكم هنايا في معرض الإنتاج. Tu sais notre force في لي صالون هذه c'est que il y a pas une barrière entre nous et le consommateur. احنا ما عندناش une barrière entre nous et le consommateur. احنا نروحوا للكونسوماتور. جميل. نعم. نشكرك سيدي ربي على حضورك معنا في هذا الحوار. السيد سيد علي مدير تسويق لمؤسسة رامي. نتمنى لكم المزيد من نجاح وتألق وإن شاء الله في عمليات أخرى للتصدير والأسواق الخارجية إن شاء الله. إن شاء الله. مرحبا بك مرحبا بك. شكرا لك. منذ 2005 وشركة رامي تبدع في منتجاتها. إذا نلقاكم في حوار آخر مع منتج جزائري آخر من معرض الإنتاج في طبعته 25.